سلوٹ پیش کو سلام پیش کو اب عاشق رسول تا دے کوئٹے اب سپائی تا غازی سید خان تا جدا گستاخ جہنم تا ورسول دا بدبخت چی گستاخی اکڑا ایف آئی آر پوتلا وینی اولائے پولیس تانے تا بوتلا خلق جمع کرو تانے نا گرد چاپے را ادھر ادھر مطالبہ اکڑا دا مشتراکو چی مجھے مڑکو پولیس نور کولا ہے اور خورت پل قانون جوڑ دا اللہ فرمائی محبوبہ تا عزت حفاظت ذمہ خلا خستے دا خلقو تا پولیس والو نور کولا ہے ایسے چو دروازہ دے تانے نخلا سولا اللہ فرمائل غم مکو ڈی ایس پی ڈی پی او ایسے چو تا تو حفاظت کو غم مکو چا کم حوالات بانے پہریدار اولار دا اگر زڑتا دا دے محبوب اس کو را چو اگر غازی سید خان پر چی اللہ دا جذبہ دا جرات دا بہادری واچولا چی فیر ورکڑا ہے اور تی حوالات چی جہنم تے ورسا ولا ہے اللہ بان اخفل محبوب دیر گران دا اللہ فرمائی انا کفیناک المستہزئین محبوبہ دے تا گستاخان پرد اخفلہ کافی ہے تا گستاخ مزو پرین نزد چہی چوکنی پائبہ اور چکا پائبہ اغبانے حملوں کی پائبہ جہنم سورت جان بچے رے بچے دا سلام پیش کو غازی سید خان سر ہندیتا ادھر رسول اللہ پا عزت بانے پہرا ورکڑا اور دا پلار تا دی خیری اور طول خاندان تا دی خیری کہ آپ دے خوشحال دی اور اغ گستاخ اغ مردار جسم شخولو تک پٹے مسلمانانو نور کولا دیرو قبرستانوں والو قبرستانوں نو اوپر اول جو کہ جنازے کولو تا نمند اول الحمدللہ چور لسوا کالا بعد ہم مدینے جانان شان و عظمت دورا اچھتا کہ اللہ تبارک و تعالی یہ دو گستاخانو دا انجام ترسوی اور عاشقانو تے چاہ شل لکا ورکڑے چاہ لس لکا ورکڑے چاہ پنجل لکا دا لگیا دی خلق لکونو اعلانونو اور پارا گئے اب یہ سپائی پارا اگر سپائی چی چورا جی مخ چی چاپے زندائے نو چاہتا نام پتہ نو کہ چوکیا چاہ دوئے یہ تنخواہ خستا تو قربانے سے چی اگ محبوب پا عشق پہراوار کڑا اگ محبوب پا عزت پہراوار کڑا نن کل روی زمین مسلمانانو دائے محبوب اگر دے دلائے ہر چاہتا ہے نام پتہ ہو لگے دا کہ غازی نام غازی سید خان دا اور انہوں نے دا کی لوٹی ممبر بانے پٹول پاکستان ممبرینو ذکر کی اور چی اللہ خاطبکم مقام و مرتبے ورطمیلاوے لی رحمان بابا جکو فرمائل در رحمان چے دستا حسن تنا خوان کرم تال رویت درست جہان زمان سنا کری تو یا رسول اللہ در رحمان بابا چاہ نپے دندل ہے چے تا سنا خوانی میں شریک کڑا تا محبت میں شریک کڑا ہے فل خلق وائی مخلوق جہان رحمان بابا رحمان ایما ارونو ہر چستا کسما واقع دائے برشی طرف لاکا رحمان بابا وائی یا رسول اللہ چے چاپ تا بارگاہ غلامی اختیار کرا مقام آسمانوں نے بلند اگردی بھی حضور عشق پل کو مینے چینے توا چو کل ہم دا سے لفظ اغبارگاہ چے نخپلا مچانا عرو مدا سے خلق سر ناستائے کو مستاخان تا تو پیزنو چے آچوک دی حالت کو رغیداوال کمزوری انداز چے خبر کولوال آپ بارگاہ دا سے دا کوشت مبارک تا دے اور بے آدبی نیز سر ویشتگائی ہوئیلا 500 علماء اہل سنت فتوہ دا کافر لے مرتد کافر لے اور کپئی مبارک کے نالین شریف تا دے پیزار مبارک تا دے اور بے آدبی خرد نیز سر کپکئی ہوئیلا ہلکی نظر سر کافر لے مرتد لے گمراہ